پي اڳواڻ مٺياري عزت علي برهماڻي جي والده جو ٽيجهو ڏيرو لال اسٽيشن لڳ ڳوٺ عبدالله برهماڻي ۾ ٿي گذريو، جنهن ۾ سياسي سماجي اڳواڻن سينيٽر سيد محمد علي شاهه ڄاموٽ، اڳوڻو M P A Matiari Pir Amir Ali Shah Hashmi, Pir Nadeem Shah Jilani, Pir Izzat Ali Shah Jilani, Sardar Kambo Khan Brahmani, اڳوڻو M P A Matiari Syed Jalal Shah Jamot, P P ضلعي صدر مٽياري علي حسين شاهه ڄاموٽ، P P صدر ضلعو حيدرآباد اظهر علي سيال، اڳوڻو ضلعو چيئرمين مٽياري مخدوم فخر زمان، سيد جاني شاهه حسيني، آخوند عبداللطيف صديقي، جاويد عمراڻي، town chairman Udero Lal station Muhammad Qasim Abro, S H O Shah Zaman Chandio, S H O Salman Lashari, S H O Nisar Brahmani, S H O Shahpur Mangi, Qamruddin Memon, Syed Abdulaziz Shah, Muhammad Yousuf Chhutto, Haji Juman Jhejho, Qazi Chhutto سميت شرڪت ڪئي، جڏهن ته پي پي اڳواڻ مٽياري عزت علي برهماڻي سان والده جي وفات تي تعزيت جو سلسلو ڳوٺ عبدالله برهماڻي ۾ جاري آهي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.